салом бинандагони азиз ва хуш омадед ба барномаи ахбори озодӣ ки дар пахши мустақим тақдими шумо мешавад. имрӯз 2 октябр аст ва бо ҷамъи ҳамкорон ин мавзӯъҳоро ба баррасӣ гирифтаем. мухолифон мегӯянд дар пайи эътирози пурсарусадои онҳо дар олмон наздиконашон дар тоҷикистон мавриди боздошту таъқиб қарор гирифтаанд. хоҳиш мекунам ки падару модари манро озод кунанд ва падару модари ман ҳеҷ гуноҳ надоранд. азияти муҳоҷирон дар саросари Русия идома дорад. навору гузоришҳои нав аз боздошту бадрафторӣ бо муҳоҷирони тоҷик корбаронро нигарон кардааст. ва бомбгузории маргталабона дар арафаи ифтитоҳи ҷаласаи парлумон дар Туркия ноком шуд. мақомот онро ҳамлаи террористӣ номиданд. яке аз террористон ки абзори тарканда дошт худро тарконд. дигари қабл аз он ки худро тарк кунад бо як тир дар сараш нобуд карда шуд. гурӯҳе аз мухолифони ҳукумати тоҷикистон шикоят доранд ки баъди эътирози пурсарусадои онҳо дар олмон мақомоти интизомии тоҷикистон хешовандонашонро озору азият мекунанд. охири ҳафтаи гузашта зимни сафари эмомалӣ раҳмон ба Берлин гурӯҳе аз паноҳҷӯёни тоҷик дар назди маҳалли мулоқоти раҳбарони Осиёи марказӣ бо садри аъзами олмон тазоҳурот карданд. ҷузъиёт дар гузориши Мирзонабии Холиқзод. اعتراض تاجیکان پناهجو در آلمان در روز 29 سپتامبر خویشاوندان آنها را در تاجیکستان به شبهه‌های امور داخلی و بازداشتگاه‌ها کشیده است. گروهی از مخالفان دولت که اینجا بودند میگویند بعد این تظاهرات مقامات والدین یا نزدیکان دیگرشان را برده‌اند. از جمله خویشاوندان شاه رجب شاهمی یک عضو فعال مخالف دولت را از مقامات جمهوری تاجیکستان، از مقامات قدرتی به خصوص از مقامات امنیت داخلی شهر پنجکین پرسیدنی هستم که پدر و مادر من چی گناه دارد؟ اپا و خواهر من چی گناه دارد؟ آنها را به چی گناه بازداشت کردید و امروز روز سیوم می شود که آنها در بازداشتگاه شهر پنجکین قرار دارند. مقامات به این گفته ها واکنش نشان ندادند. عین شکایت را ده ها نفر از اعضای گروه 24 یکی از سازمان های دیگری مخالف دولت در فیسبوک کردند. پیمان ملی تاجیکستان در یک بیانیه رفتار مقامات را گروگانگیری و جنایت نامید. در بیانیه آمده است بازداشت خانواده های مخالفان وسیله فشار به آنهاست تا از فعالیت های سیاسیشان دست کشند. پیمان ملی تاجیکستان بازداشت‌های آخری نزدیکان و پیوندان مخالفان را که در گردهمای اعتراضی در برلین روزهای 28 و 29 سپتامبر شرکت داشتند محکوم کرده این عمل مقامات تاجیکستان را غیر قانونی و جنایتی بین المللی می‌حسابد. حامیان حقوق رفتار مقامات انتظامی را غیر قانونی می‌دانند. در قانونگذاری جمهوری تاجیکستان یکی از پرینسیپ‌های مرافعه جنایتی این پرینسیپ جوابگری انفرادی هست، یعنی که هر یک شخص تنها برای عملهای خودش جوابگر میباشد و با جوابگری کشیدن، فشار آوردن، تهدید کردن این عموما نه به سر قانون جمهوری تاجیکستان نه به یگان معیار دیگری قانونگذاری تاجیکستان علاقمندی ندارد، برخلاف این طلبات ها هست. این از در آستانه ملاقات یکجایی رهبران آلمان با سران کشورهای آسیای مرکزی، دیدبان حقوق بشر از این کشور اروپایی خواست به سروران تاجیکستان و ترکمنستان، ازبکستان و قزاقستان و قرقیزستان گوشزد کند به حقوق مردم احترام بگذارند. عین زمان انتقاد از رفتار فعالان مخالفان تاجیک در آلمان هم در شبکه‌های اجتماعی زیاد است که هنگام اعتراض مقامات را دشنام‌های قبیح می‌دادند. و یک کارمند سفارت تاجیکستان در آلمان را در داخل رستوران لاتوکوب کردند. میرویم به روسیه. چندی از مهاجران تاجیک در شهر پرمی روسیه میگویند کارمندان پلیس در جای کار بازار میوه فروشی آنها را لاتوکوب و تحقیر کردند. عین چنین شکایت ها از مسکو هم رسیده است. مهاجران میگویند صرف نظر از مراجعت و نگرانی ها بدرفتاری پلیس روسیه کم نمی شود. شکار مهاجران در این کشور چند ماه باز ادامه دارد. رسانه‌ها پیوسته از بازداشت و اذیت مهاجران خبر می‌دهند. گزارش همکارم مولا رجب یوسفی در همین باره است.
به گفته مؤلف نوار، این حادثه در نزد یکی از متروهای مسکو ثبت شده است. نفری که پلیس تلاش دارد او را بازداشت کنند مهاجر از تاجیکستان بوده است. گفته می شود بحث بر سر تفتیش سندها سر زد و مهاجر نخواست که او را به اداره پلیس برند. این نوار هم 2 روز پیش از شهر پرم به رادیوی آزادی رسید. به گفته مهاجری که نوار را فرستاد، پلیس بعد نماز جمعه به بازار در آمده 3 نفر را لطوکوب کرد. در نوار صدای الکتروشوکر شنیده می شود. مهاجران از ترس بازداشت نشدن حادثه را پررو ثبت نکردند. بدرفتاری نسبت مهاجران در روسیه حادثه تازه نیست، چون این شکایت ها در ماه‌های می و ایون امسال یک بار زیاد شد. از جمله این نوار واکنش های زیاد را در شبکه‌های اجتماعی به میان آورد. یا اینجا پلیس محصولات آورده مهاجران را با لگد میزند، چون این نوارها زیادند. صرف نظر از نگرانی های مهاجران و هم مقامات تاجیکستان، هیچ یک از این حادثه ها یا تحقیق نشدند یا حداقل درباره جزا گرفتن مأموران پلیس خبر نشر نشد. وضعی که به گفته حامیان حقوق باعث زیادتر شدن چنین بدرفتاری ها می شود. اخباری آزادی را ادامه می‌دهیم. روز یکشنبه بعد بمبگذاری مرگطلبانه در ترکیه، هواپیماهای این کشور کردستان عراق را بمباران کردند. رسانه‌های ترکیه نوشتند حزب کارگری کردستان مسئولیت ترکیش صبح 1 اکتبر در نزد بینای وزارت کارهای داخلی ترکیه را به عهده گرفته است. این حزب را کشورهای غربی سازمانی تروریستی می‌خوانند. در ترکیش که چند ساعت پیش از بازگشت وکیلان مردمی ترکیه از تعطیل صورت گرفت، هر 2 فردی حمله‌ور کشته شدند. همکارم طاهر سفر در این باره جزئیات بیشتر دارد. لحظه خود را ترکانیدن بمبگذاری مرگطلب در نزد پاسگاه وزارت کارهای داخلی ترکیه در پایتخت شهر انکره. وزیر بمبگذاری را عمل تروریستی نامید. Onlara silahla mukavemette bulunulmuş. Bu esnada یکی از تروریستان که ابزاری ترکنده داشت خود را ترکاند. دیگری قبل از آن که خود را ترک کند با یک تیر در سرش نابود کرده شد. با گفته وزیر 2 افسر پلیس در نتیجه بمبگذاری زخم برداشتند، ولی احوالشان بد نیست. چند ساعت بعد از حمله، رئیس جمهور رجب طیب اردوغان به پارلمان ترکیه رفت و سخنرانی کرد. او ماموران امنیتی را ستایش کرد که توانستند مانع حمله‌وران شوند. عملیاتی که در آن 2 قاتل محو شدند فرجام تروریسم است. رذیلانی که آسایش و امنیت شهروندان ما را هدف گرفته بودند به مقصد نرسیدند، هرگز نمی‌رسند. یک مقام رسمی ترکیه به خبرگزاری رویترز گفته است که حمله‌وران یک راننده را 260 کیلومتر دورتر از انکره کشته و ماشینش را گرفتند. انکره بعد از سال 2016 تا کنون شاهد بمبگذاری نشده بود. در آن زمان گروه داعش و تندروان حزب کارگری کردستان یا مسئولیت حمله تروریستی در شهرهای بزرگ ترکیه را بر عهده گرفتند یا عامل آن دانسته شدند. هر دو را آمریکا سازمان‌های تروریستی می‌شمارد. در شرایطی که در تاجیکستان نگرانی ها از ترک کار کردن و به مهاجرت رفتن آموزگاران زیاد است، یک پژوهشگر ایرلندی راه‌های جلوگیری از این روند را پیشنهاد کرده است. ابل پولز، پروفسور دانشگاه ایرلند، به محققان، آموزگاران و عالمان کشورهای آسیای مرکزی از جمله تاجیکستان در مورد جلب مبلغ گذاری در علم و راه درست پیشرفت در منصب مشورت ها داده است. به اندیشه این محقق، در تاجیکستان طلبات از عنوانجویان و استادان بیشتر از دانشگاه هاروارد است. همکارم نگاره فضلیدین در یک صحبت اختصاصی نخست از او پرسید که چرا به چنین خلاصه آمده است. من در اینجا یک چیز را مشاهده کردم که عنوانجویان به فرق از کشورهای ما باید تعداد زیادی مقاله های علمی نشر کنند. شاید به این طریق دولت می‌خواهد سطح علم را بالا برد، اما در این مورد انتظاری ها را باید درست به راه ماند. وقتی از یک عنوانجوی سال اول تحصیل طلب می شود که سالانه تا 3 مقاله علمی نشر کند در مجله اسکوپوس، هیچ از همه باید با او فهمانده شود که اسکوپوس چی است. عنوانجویان را اول باید خوب آماده کرد.
фикр мекунам нафароне ки роҳи илмро интихоб мекунанд аввал бояд хуб омода шаванд то ки талаб кардани умури воқеӣ аз онҳо имконпазир шавад. Я считаю, что надо хотя бы объяснить. вазъи таҳсил ва куллан маориф дар Тоҷикистон солҳои ахир шадидан танқид мешавад. Назари шумо ба ин танқидҳо чист? И если говорите, что учителя уезжают и преподаватели уезжают и так далее, нет мотивации работать, это обычно из-за двух критерий, я считаю. вақте ангеза нест ва устодону омӯзгорон тарки касб мекунанд, фикр мекунам ин раванд маъмулан ба ду омил рабт дошта метавонад. аввал ин ки моҳона кам аст ва барои як моҳ намерасад ва дуввум ин аст ки касби омӯзгор шояд дигар бонуфуз нест мисли қабл. Чунин раванд на танҳо дар инҷо балки дар тамоми минтақа вуҷуд дорад. намедонам, шояд ҳоло мо зери таъсири тикток монда бошем. ҳама мехоҳанд ҳарчи зудтар даромади баланд ба даст оранд. набояд роҳафтода шуд, баръакс бояд талош кард чӣ гуна ба соҳа мутахассисони хубро ҷалб намуд. баҳои пажӯҳишгари ирландӣ ба илму маориф ва вазъи олимон дар Тоҷикистон. шакли пурраи ин суҳбатро дар сомонаи озодӣ ва озоди видео дар YouTube тамошо кунед. ҳоло беравем бо мавзӯъҳои дигар. ҳақназар Назаров, паҳлавони тоҷик, дар бозиҳои 19-уми Осиё дар риштаи кураш дар вазни то 90 кило медали биринҷӣ ба даст овард. ин панҷумин медали Тоҷикистон дар сабқати ҷаҳонӣ ба шумор меравад. пеш аз ӯ Хайрандеш Муродзода дар риштаи кураш медали биринҷӣ ба даст оварда буд. дар гӯшти ҷудо Сомон Маҳмадбеков соҳиби медали тилло, Тимур Раҳимов медали нуқра ва Беҳрӯз Хоҷазода барандаи медали биринҷӣ шуд. ҳамкоронамон Барот Юсуфӣ ва Алишер Зарифӣ аз чанд раҳгузар дар Душанбе пурсиданд ки ба дастоварди варзишгарони тоҷик чӣ баҳо медиҳанд. Рустига мара хеле қаноатманд кард барои оне ки солҳои пеш мо ин натиҷаҳоро надида будем ва комёб ҳам нашида будем. ҳолиам хеле тамошо мекунем, хурсандем ки мисол чанд қа пешравиҳо ё ҳами мамлаката пеш бурдеса обрӯша бардоштеса ям натиҷаи хуб ҳоли ҳамичам ояндада иншоалло бале умедворем ки айдам пеш зуд мешава иншоалло. Якум очиран ҳами шароит айда ҳами шароит ки боша одам вақт меова ин чиза мисол акӯ умедвор набудем ки бештар медалҳо мегиранд, не ки боварӣ доштем кам беш боварӣ бо ҳама вақт бояд машқ кунад дар фикри ягон чи дигар набоша, фақат машқ кунад, ягон кор дигар накунад. бисёр хурсандам ки ҳами Сомон Маҳмадбек Тоҷикистона дар арсаи ҷаҳонӣ маърифӣ кард. ман бовар ки айвай ҳами дақиқаҳои охир интизори ҳаму будам. хуб аст барои он ки дар ин хал муддати кӯтоҳ дар чиҳои байналмилалӣ иштирок кардан мана Темур Раҳим, Усопириён ҳама шахсое ҳастанд ки бисёр сами нағз доштанд. гарчанде ки Тоҷикистони мо агар аз ҷиҳати аҳолӣ камам бошад, дар байни давлатҳое ки ихел аз 10-20 миллион ихел палвону чо и ёфтана мушкилай. шахсан ҳам акам хидмат машқ мекунам дар ин тарафи 112 дар варзиш шавқмандем акам. аз тамрини хуб ягон хушрӯ тамрин кунед муваффақ мешавед. дар пайи сӯхтор дар бозори масъулияи сохтмонии шаҳри Хуҷанд 4 дукон ба коми оташ рафтааст. вазорати корҳои дохилӣ гуфт ки сӯхтор соати 3 шаби 2 октябр сар зад ва тақрибан 100 метри мураббаъро фаро гирифт. сокинон мегӯянд чандин мағозаи дигар қисман сӯхтааст. сабаби ҳодисаро нагуфтанд. дақиқ маълум нест ки тоҷирон дар ин ҳодиса чӣ қадар зарар дидаанд. сӯхтор дар як бозори шаҳри Хуҷанд дар ҳолест ки моҳи пеш 10 мағоза дар бозори маҳсулоти сохтмонӣ дар ҳисор ба коми оташ рафт. бозорҳои Тоҷикистон солҳои ахир зиёд шоҳиди сӯхтор мешаванд. мақомот дар чанд маврид гуфтанд ки риоя накардани қоидаҳои бехатарӣ сабаби оташ гирифтани бозорҳо мешавад. аммо дар ҳама ҳолат масъалаи ҷуброни зиёни расида ба соҳибкорон баҳс барангез мемонад. 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён расид. сипос аз шумо ки то ин лаҳза бо мо будед. хабару гузоришҳои дигарро дар вебсайт ва сафҳаҳои радиои озодӣ дар фейсбуку, инстаграм, твиттеру, телеграм ва тиктоку одноклассники пайдову тамошо кунед. то барномаҳои дигар, худо нигаҳдор.